Mouvement يريد يتنحاو كاع، الشعب يريد يتنحاو كاع. حنا رانا لهنا اليوم الثلاثاء التاسعة اللي رانا نمشيو، حنا طلبة المدرسة الوطنية العليا للبيطرة، رانا toujours في إضراب مستمر وما نسكتوش حتى يتنفذوا كاع المطالب تاع الشعب. وحنا الطلبة نوصلوا رسالة باللي حنايا هي الطبقة المثقفة، حنا طلبة واعون ورانا رافضين هاد الحكومة ورانا رافضين لهاد الحكام ورانا مع الشعب. On est là et on restera là حتى كيما قلنا نحيوهم كاع، ما كاش marche arrière, c'est simple. يقدروا يعطونا des vacances، يحاوزونا، ils essaient de nous séparer, grève pas grève, on est là, on est tous unis, peu importe nos idéologies, peu importe nos visions pour l'Algérie future.